جہاں القصہ۔ نی خدا شمارا خیر بداں۔ نی ہمشیں واجہ احمد کو دگہ رپکے چارتی، یہ چو منا ویل و نہ کنه، شیں وامداراں کلام بر منا کیا گو زر ایشانی کرا بزیر۔ شاو منا کشت ایر کو، منا نہ نندگا کلا نہ واپسگا کلا۔ اشیا چار دگہ راہی نے، بلی کائیں ایراندا، شانی کارا مکنو۔ چون نہ من نندگا کلا نہ واپسگا، کشت منا شان ایر کو۔ ہمیں جنین شان سوج دیں، شان جنینانی کارا مکنو۔ ہمشیں واجہ روت کسے یاڈ کو، روت یاڈ کو، جنین گٹے بستو۔ یکی وت جنین گٹا بستی، یا روتے گئے وتی برات جنین گٹے بست۔ محمد گو پہ خدا چہ من جنین چے نہ کنو۔ شی ترا کار نے، تو بچار ما شانی ملکان، لوگان، این منطقہ درست بلی با کنن، دگہ برای نزدیک راہ آتک مکنن۔ این لوگ سر آتکن، لوگان بلی وتی با کنن۔ اما دگہ برای منطقہ آتک مکنن، بلی پیر کو ملکا روان وتی۔ واجہ یہ آتکاں واجہ آیا و زان کایاں۔ آیا قاصد گوشکن جنی ہمراہ احمد کو۔ احمد کو واجہ آمادہ باش، آئی پیسرا چہ کہ بیان شنی ورگ پیسرا چہ آمادی کتگا گوشکن۔ ہمیشہ دو دو سہ سہ نفر ورگ، جنین گوشی شی ہور کن ورگ گوشی۔ مہمان کہ برے بلکہ درد وراں۔ گوشی محمد و ترا ہمیں ورگاں بچیں تا ورگ مردم گوشی با مہمان وتی روزی کی گون ہے۔ ہمیشہ مہمان واسطہ دو دو سہ سہ نفر اصلا ہچ حال نہ، بلے شی ورگ ہور کو۔ شی ورگ ہور کنے، ہم ٹیم درد وراں۔ نو واجہ شیا چے کو؟ مہمان آتکاں۔ احمد مئے زران دے۔ چی زر بابا؟ میں تو مارا رد داتا، کپوتے مارا وحشی دو داتا۔ تو ما شمارا گوا۔ من گو شما من سرا چٹی بے۔ من شمارا سمجھیں دے کپوت گو شما نبی۔ ہم ویلکن نبی، شما نہ مزانے۔ ہرچی من شمارا بابا، من شمارا سوج دوں۔ شما گتا ویل کتا راہ بلد نبیت کہ منی مار گنا چی؟ اشتباہ شما کنے جبران من بکنو۔ من رو زر دوں زیرو، مپتہ و منا ندن۔ ہاں۔ باندا دگہ چیز شما برے، پدا وشی حراب بیتا۔ پدا دگہ چٹی منی گٹا دے۔ بلے ہیر پرواہ نہیں، شما منی دوستیں سنگتے، پارٹی ہے، ہمشہری ہے، مشکل نہ۔ من دگہ جاگہ معاملہ چیزے کنوں، کپوت زراں کشوں، بس شما زراں شمارا دوں کہ شما ویل کن نہیں۔ شما کہ چون شکی ہے، جنینانی حبران سرا چون مکنی۔ نہ، ما جنینانی حبر سرا نہ، جنینانی حبر شما۔ سے کپوت شما چمان دیم، من دیم نہ دا، بلے تو دیم the. شما دات کہ ورگ آمادہ ہے، نہ، اش آمادہ ہے۔ اش گڑا میار گنا کئی گئے، من اینگے شما گئے۔ شما بلد نہ بیت کہ من شما ہر چیز شما سوج دوں، ہر شما سمجھیں تو من۔ اونا موا زانے۔ شما چطور کتا نی؟ شما کپوت گوشا ما حبر کتا۔ کپوت گوشا تو حبر کنے، کپوت گوش کجیں؟ من نزانیں، من نزانیں، گڑا میار شما گے منگے۔ چو بس یکے رندا شو مشکل نہیں۔ شو جنین آت و جنین اوچو من در شو ورگ اڈ کن تو ورگ اڈ نہ کتا۔ شو ورگ ما اڈ کتا، بلے یا منی گوش جنین سنگین ہے، مرچی من جنین کشوں، دوئیناں کشوں۔ او محمد جنین اشی اچ پورتیاں درستیں روچا روانتیں۔ دزگواران کرا ننداں، نرنڈاں، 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 درستیں روچا پہ حبر گوازنا، پہ حبر کستا۔ مرچی دوئیناں من کشوں۔ روت۔ محمد پہ گردار واجہ کارچ کشت احمد کا۔ چیک واجہ جنین گوٹا ہمیں روتی بورے و روت ہونا پورا۔ ہون واجہ لگے پیژار بندگا جنین وتر دور دا، مار توسین کو دور دا، توسین تی وتر۔ آئی جنین انچو آخر واجہ یہ کارچ گوٹا دا ہم بورے۔ نی محمد لگے گریوگا من جنیناں تو کشت، وت جنین کو نیم کئے میں پچان شدی کئے پرمان ورگ اڈکاں۔ شی متورس، اے کارچ جادوئی کارچے تو نزانے۔ چونیں جادوئی؟ واجہ جت کارچ اے دیم آدم سیراندا تاب دا کارچ، کارچ پشت چی زو پدا جنین گوٹا لگلا تارگا۔ کارچ کشتگ زندگی کن، کارچ کشتگ زندگی کن، کارچ کشتگ زندگی کن۔ جنین واجہ باپ جت چشگ پاد نشت۔ آدگہ جنینی ہمے کارو کو، آ پاد ات نشت۔ بچہ، شوقیں چیزے شی گوں۔ ہاں۔ احمد ایک کارچا مار بدش۔ نہ، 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 من توبہ نی۔ گوں شما ما معاملہ نہ کنوں۔ شما روے کاراں اشتباہ وت کن، لڈے تے منی گردن۔ ما و گنج سر و نہ نشتگوں۔ آ کپوت چونیں چیزی ء شمارا چست کو دا آ نیم قیمت ء۔ کپوت ء کزاں چتو کتا گتا ویل کتا بلد نہ بیتگاں، ہرچی ما شمارا سوج داں۔ منی ہبر نہ گوش نہ، ما و بلدتریں۔ بلدترے نی جواب گو ببے نا۔ ہاں نا۔ نی من شما زراں پرچے بداں؟ منی میار گناہ چی ہیں؟ ہاں؟ اشتباہ شما بکنے، زراں من بداں۔ پدا کائی من زاہن دے و دلمانگے من جنداں جنے کشے۔ نہ، نی ما اے کارا نہ کنیں، نی تر لکھیں دے، ما ہچ نہ لوٹیں چہ تو۔ نی وجہ 10,000 ردگی وجہ گیشیں گری تو۔ کارچہ داں۔ کارچہ داں، کارچہ زیراں کان لوگا۔ جنین انچو ہبر ہبر سرا پاد کے واجہ۔ پاد کے ایوت جنین کشی تو، گوٹی بوری۔ آدگہ گوشی، نی گوشی کارچ کشتگ زندگی کن، کارچ کشتگ زندگی کن۔ کارچا چیزے کشتگ گردن تو برتا چے کارچ زندگی کن، آ بلدینے۔ اور یک تا روتی گوٹا بستگ رو، روتی برتا، گوٹی و نہ برتا۔ ہر سئیناں و جنین کشتانی ہر چکنا زندگ نہ ما۔ اشی احمد کو ما رد داتا کلام احمد کو برم و جنین کشتانی کئے فرما ورگے اڑ کن۔ نی برے احمد کو نی کارا کنے۔ نی احمد کو اودا نہ، احمد کو زان کایاں۔ احمد کو جنین و وتی برات زورتیں بازار اچ کلان درات۔ آ آتکن جست کو احمد، اوشی احمد کو دو سئے روچ بی دست شتا۔ ما نزانیں بری بری رو چوک جنیناں گوں وت بارت گوں۔ بازار مردماں گوں۔ اوشی شہر۔ احمد کے لوگ وجہ پجارت، احمد کو وت برات لوگ دیم پہ دیم تا۔ وتا جت اے وجہ احمد کے لوگ سوت، احمد کے برات لوگ کے سوت کن۔ شتا۔ شتاں چونگا احمد و لوگ سوتکا درو پریں۔ ہرے و احمد کو گونا۔ وجہ ہری گے گوالگ گے پر کو پوری دروگے جم کتن، کتن تی گوالگا گونیاں لڈدن تی ہرا۔ اے مردم احمد اے پراں چے کنے؟ اے پراں مردم پہ زر پہ با زیرا مروں پراں با کنوں، بار کاروں، چیز کاروں۔ شما و نزانیں من، شما تو بلدینی ہے۔ تو کپوت با کنے، کارچ با کنے، گڑا پراں تو با کنے۔ تو ٹگی ہے، ما ٹگی نزانیں۔ تو ٹگی ہم کنے زر گرے، دروگ ہم بندے زر گرے چہ مردمان۔ خیر، واجہ احمد و پوری جام کتم، گونیاں کتم، دی ہرا سواری دیم پہ با کنگ رم بائے کنم۔ شو پہ با کنگا واجہ ڈیک دا راہا شانس نا، شانس کے یاری کن اوشی، ہم بتلے نہ جنم، بتلے فارسی ہیں، بلوچی ہیں۔ فارسی ہیں منی کلا۔ شی بات کہ نہ کند یاری از کے گلہ داری نا۔ ہنچین جاگہ بات مردم گونا یاری نہ کن، بلے ہنچین جاگہ یاری کن نا۔ ہنچین جاگہ بات کہ یار بی، پور ہم گڑا طلا بی نا۔ ہاں۔ احمد بلے دینی ہے۔ واجہ آتک راہ ڈیک واگوں دگہ تجاری ء، آئی ہم بار گون آئی وتی منا ہر بار ء آ زمانگ ء مردم ہم سواری حیوان بیتگاں، ہنچنے ہرے بیتگ، ہنچنے اسپے، ہنچنے اشترے، ہنچنے قاتلے، ہنچنے رکش، ہر یکے پہ وتی چیا نا۔ او، مقول ہما شاعرے نے گجری شاعرے گوشی کہ ہمیں ہر ہم وعدہ گوشی ال 90 بیتگاں مردمان نا۔ او، واجہ ال 90 بیتا واجہ مردمان۔ ال 90 بیتگاں ہمیں ہر۔ نی واجہ یہ ہرا سوار وت ہمیں گور ہمراہ بیتاں۔ تو کجا رو؟ اش ما ہنوائیں بازاراں سوداگری کنوں، اش ما ہر رو ہم سوداگری کنوں۔ تو کجی مردمی؟ یک آدگر سلام علیک دن، گپ دیوان کناں، ہرانی سرا نشتگ تا ہر ہاں راہ روگا۔ ران دی و نلوٹی کہ تو اے دیما چکا جنے ماشین چپ کن۔ ہرے ہر وتی راہ ور رو۔ وت رو تی چیزی دیمی کہ وت اوشتی دگہ جمپاں ترمز گرگ و نلوٹی نو۔ سوار تاں واجہ گپ دیوان کنگا تا ہر بچار وتی راہ گپ روگا۔ آئیا آدگہ گو اتکن راہا یا جاہے روگا تاں یا جاہے بلان اسلام گورا۔ گورا یا جاہے پیشاپ لانک بوجی گپتگا۔ احمد گو گوشی منی ہرا سنبال کہ مرو بداری و ما انگو لانک بوجی رون کن۔ بلا نسبت مجلس واجہ شو لانک بوجی و آتک احمد کو ہر داشتگ وتی گناہ ہور۔ پدا کم گپڑے راہ رپتن۔ پدا احمد کو انچو گا، گوشی تو منی ہرا دار، آ ٹائم تو دی من تی امانت خیانت نہ کو۔ منی امانتاں خیانت مکن۔ منی امانتاں خیانت مکن کہ منی بار طلا و جواہرم۔ پلان پادشاہ چک سیریں۔ منا گونا پلان پادشاہ واسطہ۔ بلے اے بار کہ پادشاہ منا داتا، گوشت کہ اے بارانی سرا اے ہر وحشی ہرے، اگہ من شی ایر کن ہر تچی، یا شی بار خراب بیاں۔ تو اے ہرا سوار بے، بلے سنبھال کن، پشو ویل نہ کنے ہو۔ اگہ پشو ویل کو اے بار پر کتاں، گڑا من تئی دست پاداں بندوں برنو پادشاہ گرا۔ گوشی نا، من پرچے پشو، من وہنی رپتوں۔ دست لانکی گوری بزان رد احمد کو بلدینی ہے۔ گور بیچارہ وتی ہریگے آہرے بندیگے دستا کو احمد کو ہرا سوار بی۔ احمد کو کجا پیشاپ لانک پوجا روی ہے، ٹگی ہے۔ شو درچکے پشتا وترا داشتی، داشتی، داشتی۔ یا چار پنچ دقتے رند واجہ آتک۔ آتک، گوشی من زانوں من بوا جتا، تو وتی کار کتا۔ گوشی نا، وای وارت بیچارگیں گورا قسم۔ او ورگیں قسم گورانی سردارانی گا، او گورانی ملانی گا قسم وریں گوران دگہ۔ چے قبول ملان تو سرداران قبول کنن، گور دے کسا قبول و نہ کنن۔ اجا گوشی نا، بوا من ہموز جت، تو چطور گوشے من نداتا؟ تو ایر کپ، ایر کپ، معلوم بیا نی وا۔ دست چہ انگا گرم گرم گوشی۔ اے من زانو تو سوت کو پر کتم، پادشاہ وا من کشی۔ انگا گرم گرم گوشی، دست جا انی گرم گوشی، کجا گرم دا گرم و نہیں وا۔ گوشی تئی دستاں کجا؟ من وا حس کنم بو، منی بویائی بالائیں۔ او، ما اودا درچک پشتا پچیا ہمودا منا بو لگتا۔ گوشے نا ہچ۔ دروگ بندے بلا بلا ٹیرا ٹیر۔ آ بیچارہ ہرچی گورگیں کسان گوشی نا بابا چو نبیتا۔ گوشی نا وای۔ گونیان دپ پچ گونیان وا ولا چ پر مانا۔ گوشی شیں چا؟ تا گوشے منا اے گواہی چا شیں۔ طلا جوار تی ٹوشوا گون درو کلن تو کہ پر کتا۔ گور بیچارہ جنگیں دستاں پہ سرا، گوشی وان پر نہ کتگاں۔ گوشی نہ تو کتگاں تئی۔ من چاروں تی بار چی ہیں بارے۔ گورے ہاں واجہ گور بزا مزنیں ٹیریں ہرے گون انت تی قاتلے کمت۔ بارا پریں درو وسیلے گون۔ جواہر مواہر ہم با کنت، طلا ملا ین کم و باز گون ہیں، بلے گد و پچ و ورگی چیز وڑ وڑین ہیں۔ او سپر مارکیٹ ہیں۔ ہم نورلی دکان ہیں، چابار نا ہر چیزی ما۔ او واجہ کہ من نزانوں۔ ترا تئی چیزاں و قیمت نے کد منی درو جواہر بیتگاں۔ بل ناکام برنے چے کنوں؟ چہ بے ہچی ء بہتروں۔ او وتی گے باری گے آئی ہرا لڈے، آئی ہر باری زو وتی ہرا لڈے۔ تو بزانے، آ بزان، من نزانوں، من ناانصافی نہ کتا۔ من پیسرا ترا سمجھینتا، منی نہ پادشاہ چکے۔ مجبوریں کم کے تلام بروں دونی۔ دو سے ماہ، دو سے سال من زندان کر رندا ویل کن گئے بے ہچی اچ و بہتریں۔ یا پچ مچ کن با کنوں چیزے گروں بروں دونی۔ گور بیچارہ دستاں سرا دیں احمد شو وت ہرا۔ واجہ شو میتگا۔ بازار اعلان کو۔ اشیں واجہ لوگ پر۔ حیف کہ اشاں منی برات منی ہمسایگے لوگ نہ سوت۔ کاپارے من نہ سوتکا۔ اگہ منی کاپارے سوتکیں گیشتر بیتگ تاں۔ اے دو گونی تاں۔ اشیں سئے گونی مارتا۔ اگہ چار پنچ گونی تاں ڈبل مارتگا۔ مالک در رتکت احمد و چے تو آرتا گوشی۔ شن چا؟ اے پر واجہ من برتا با کتگاں۔ شن گدوں آرتا، چیزوں آرتا، طلا جواہروں آرتا۔ ہر یکے وتی لوگاں بسوچ۔ لوگا سوچ کہ پرا ہریدیں۔ لوگا سوچ کہ پرا ہریدیں۔ ہر کہ لوگا بسوچ واجہ۔ لوگے وتی سوت کن۔ پرا ہریدیں۔ لوگا بسوچ پرا۔ آہاں بیچارگاں وتی جان و کرتن لوگ منتگ تن سائیگے نشتگ لوگ انگے سوت کن۔ نی پرا لڑتگانی بازار، بازار تراں۔ بیائے پراں بہائی، مارا پراں گوناں بہائی۔ پراں پہ گدے دیں، پراں پہ طلا جواہرے دیں۔ و گنوکاں بازار مردم جمع بیتن، گپتن، شریں ششتی دادن۔ انچی ردی لٹے گپتن۔ پر انگہ سربانا رد کن۔ شمارا کلام برا۔ پر کئے زیری پہ طلا جواہر پہ پچ؟ شمارا کئے گوشت؟ گنوکیں بازار۔ ردی لٹ گپتن، پر ہم برد و رد کن، ہمانی وتی سر آپانے رد کن، اش دگہ برای کار مکنن۔ پدا اتکن نی گوشی احمد کا دگہ دوا نے۔ یا احمد و کزن چیزاں چہ کجا کاری؟ گوشی پر ہمان با کتگن۔ لوگی میں سوت کن، جنی میں کشتن، کوشارینتن۔ زر، زمین ڈگار چاردان ٹکر ما ہستا، بای، بای کنان تن زری وارتن۔ شیا دگہ راہ نیست، شیا یک راہی بس منتا بس۔ شیا راہ چی؟ شیا راہ ہمشیں۔ احمد کوشیں زر مر ما و نلوٹیں۔ تو مارا مال دنیا باز داتا، کارچ مارا با کو دات و کپوتے مارا دات و ضرر کو دات، تئی زر۔ زر ما نلوٹیں، ما فقط تی جندا لوٹیں بس۔ ہر با کہتیں، گونیا آمادہ کنیں، گونیا کنیں، بریں دریائے دوری دیں۔ دگہ راہی نے۔ بریں دریائے دور دیں۔ واجہ شما شیا گوش دارے، سیمی توار بندہ پدا شما واسطہ چیے؟ انچ جاگہ نیت ضعیف ہم پچ نہ بانا۔ آ و 12 دقتا چون تا، یہ ہم 16 واجہ 17 دقت۔ سلامت باتی، اللہ مہرے۔